معدنی ترقی ءِ اور آئی چیلنجز اور آئی مسائل اور آئی ترقی اور خوشحالی ءِ راز چے بوت کننتے، اے بابت سرا مروچی ما یک بنگپے آورتگاں، ایشی سرا گوں شما حال حوالا کنن ضرور۔ اے بابت سرا اگہ ما یاد بکننی کہ ملکانی ترقی اور ملکانی خوشحالی اور عوام ترقی اور عوام خوشحالی اور عوام وت واجہی کجام گپانی سرا کئیت دیما اور کجام گامگیجانی سرا دیما کئیت انتے۔ یاد بکنن کہ دنیا اگر ترقی کرتا، چی آئی اصول بوتگ انت، ترقی ءِ چی راز آوانی بوتگ انت، ترقی ءِ راز ہما بوت کننت انت کہ ریاست اور عوام یک صفحہ سرا بہ بینت، یک دستا بہ بینت اور آ گوں مخلصی آ وتی ملک ءِ قدرتی وسائلان ءَ بکشنت اور آ بہ زمین ءِ چیرا آ بہ سربرا بیارنت، ای آوانی ترقی ءِ راز اور راہ ہستنت آوانی۔ اے بابت سرا مروچی ذکر ما کنن، معدنیات ءِ وسائل سرا گپ کنن کہ قدرتی وسائلانی چہ طریقہ ما دیما بیارنشے اور اے حوالے سرا 8 اور 9 اپریل ءِ تا بہ اسلام آباد تا یک بین الاقوامی تب سمجھے کہ یک کانفرنس سے بوتت، معدنی وسائل ءِ ترقی ءِ خاطرہ بوتت۔ آئی خاطرہ درین بازین سرمایہ کار ءِ پاکستان ءِ اور خصوصاً صوبہ بلوچستان ءِ اور مختلف علاقہ آنی تا پٹ و پول ءِ اور کانکنی حوالے سرا کار کنگ ءِ خاطرہ وتی ظاہر انت کار و کرد ءَ گوں ریاست ءَ ایر اش کرتگ کہ اما اے چیزانا گوں شما کننش۔ لیکن ما اے چیزا یاد بکننی کہ آوانی کار و کرد اور آوانی گپ ہما چیزانی سرا کاینت انت کہ یک منصوبہ شروع انت یا نوکا شروع بیگ ءِ تا انت۔ لیکن ریکوڈک ءِ آئی تا ذکر ضرور کنگ بیت انت کہ بہ 2028 ءِ تا آئی کار و کرد کہ استیں دیما کئیت انت، دیما روت انت۔ گوستگیں ریاست ءِ صوبہ ءِ چیف ایگزیکٹو ءَ یک یادداشت ءِ سرا دستخط کنگ بوتت انت کہ بہ چاغی سرزمین ءِ سرا ریکوڈک ءِ منصوبہ ءِ سور و زر کہ بہ تہ ہست انت، تہ 40 سال کانکنی کنے آ ختم نہ بینت انت اور علاقہ ءِ 8000 مردم ءَ آئی تہ ملازمت دئیگی ہست انت۔ علاقہ ءِ 8000 مردم، 8000 نوجوان اور تعلیم یافتہ نوجوان تیار آ نشتگ انت کہ کدین 2028 کئیت انت، ایشی کار و کرد کہ است انت شروع بیت انت۔ شاید دیما یہ ریاست پاکستان ءَ 25 فیصد آئی تا وتی حصہ ایر کرتا کہ آئی تا پی پی ایل بیت انت اور آئی تا اگر دومی انت او جی ڈی سی ایل بیت انت، آئی تا باقاعدہ آ شراکت دار انت اور 25 فیصد پیسہ کہ است انت ریاست، گورنمنٹ آف بلوچستان ءِ سرکار ءِ خاطرہ آ جمع بیت انت۔ اودے مخلوق اور اودے عوام اور ہما ضلع ءِ، ہما علاقہ ءِ مخلوق آنی خاطرہ سی ایس آر ءِ مد ءِ تا مزن نوشی زر ءِ خرچ کنگ ءِ تان کہ آئی خاطرہ مقامی سطح آ کمیٹی جوڑ کنن، تشکیل دینت کہ آ کارانی نشاندہی ءَ بکنن کہ آئی تا کار بکنن۔ یک جوانیں گامگیجے، لیکن شکایت ہم آئی تا باز استنتے۔ شکایت اے خاطرہ باز استنتے کہ مقامی اینا نوجوانانے ہمے شکایت استنتے کہ مارا آ دا ملازمت ءِ مواقع صحیح معنی معاہدہ ءِ مطابق دئیگ ءَ نہ انتے۔ اے خاطرہ کہ آ انچیں ڈگری ءَ لوٹیت انتے، انچیں تعلیم ءَ لوٹیت انتے کہ مئے علاقہ ءِ تا نیست انتے۔ شکایتانی ازالہ کنگ، شکایتانی دور کنگ ءِ خاطرہ شہ مروچیں دیوان ءِ مناسبت ءِ سرا تجویز ضرور دئینت انتے کہ ہما علاقہ ءِ کہ اگر نوجوان است انتے، اگہ آوان زورگ بیت انتے تہ 3 سال ہما شعبہ آن تا آوان سرٹیفکیشن کنگ بیت انتے، آوان گریجویشن کنگ بیت انتے، 2028 آ ہمے مقامی مردم پرائی اوتی ارخان کشان، اوتی خون پسینہ یک کننت، آئی یہ منصوبہ کامیاب کنگ ءِ خاطرہ کار کننت۔ پرچا کہ اوتی علاقہ ءِ، اوتی سرزمین ءِ اور اوتی ملک ءِ معاشی صورتحال اور اوتی ذاتی صورتحال اور علاقہ تعمیر و ترقی ءِ خاطرہ گام گیج زورگ ءِ خاطرہ گڑا ہما مقامی نوجوان کہ آئی گریجویشن کرائینتا شمے کمپنی ءِ نیمگا مختلف شعبہ آن تا آ گڑا پرائی کار و کردے کنن، گڑا پرائی کہ است انت دیما رونت انت۔ تو شمنے گوشداروک آک ہمے گپ و تران ہمے چیز کہ ہمے دیما کائنت انت۔ ما ہمے چیزا لوٹن کہ شما ہم، ریاست ہم ہمے چیزے خاطرہ تیار بیت انت کہ اولا کمودہ مقامی مردمانی پدا صوبہ بلوچستان ءِ کہ ہما حصہ انت، ہما پیسہ صحیح معنی خرچ بہ بینت، بلوچستان ءِ مردمانی بدحالی بیا خوشحالی ءِ تا تبدیل بیت انت، گڑا اے رنگیں منصوبہ ملک ءِ معاشی ترقی ءِ ضامن ہم بوت کننت اور ہمے ورنا اور ہمے علاقہ ءِ تا کہ قبائل موجود استنت، آ گڑا اے منصوبہ ءِ کامیابی ءِ خاطرہ گوں دل و جان آ ایشرا کہ است انت دیما برنت انت۔